السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ السنة أولى متوسط، سنقوم بحل الفرض الأول للفصل الأول في مادة اللغة الفرنسية. نبدأ على بركة الله. عندنا سوجي نيميرو 2، لو بروساج دي دون، تفريش الأسنان. نبدأ نقرأ الموضوع ونجاوبوا على الأسئلة إن شاء الله. عندنا لو بروساج دي دون. نبداو نقراو التكست. Le brossage des dents est l'une des règles d'hygiène. تفريش الأسنان واحدة من قواعد النظافة، هو أحد قواعد النظافة. Il doit être effectué 2 à 3 fois par jour. لازم نديروه 2 مرات ولا 3 في النهار، من 2 ل 3 في النهار. Chaque jour, par jour, 3 fois par jour, après chaque repas, à l'aide d'une brosse à dents et du dentifrice pendant 3 minutes. بمساعدة فرشاة الأسنان ودنتيفريس لمدة 3 دقائق. Pourquoi le brossage des dents est-il si important؟ وعلاه تفريش الأسنان بزاف ضروري، راهو ضروري. est-il si important؟ دوك نجاوبوا. قال لك le brossage des dents est l'une des règles d'hygiène qui nous permet d'éviter l'apparition des caries. Le brossage des dents est l'une des règles d'hygiène. واحدة من قواعد النظافة. تفريش الأسنان أحد قواعد النظافة. Qui nous permet d'éviter l'apparition des caries dentaires. اللي يسمح لنا باش ما تكونش عندنا، باش نيفيتيو ظهور التسوس في الأسنان تاعنا. Et d'avoir une haleine fraîche. باش يكون عندنا نفس منعش، ما يكونش النفس تاعنا يفوح، تنفس منعش. En effet, la carie dentaire est une infection des tissus de la dent. هو تسوس الأسنان، la carie dentaire، تسوس الأسنان واش قالك؟ une infection معناتها واسمها تقرح. infection des tissus de la dent، تاع الجدار تاع الأسنان، تيسو تاع في البنية تاع الأسنان. elle est souvent provoquée، elle معناتها يهضر على لا كاري، معناتها لا كاري دونتير، معناتها التسوس est souvent provoqué par les aliments sucrés. Elle est souvent provoquée par les aliments sucrés. هو شكون اللي يديروا هاد لا كاري دونتير، التسوس هذا؟ المواد السكرية، المواد الغذائية السكرية. que les enfants consomment en grande quantité، اللي يتناولوها الأطفال بكميات كبيرة. sans se brosser les dents، بلا ما يبروسيو لي دون تاعهم. ou pas régulièrement، ولا كي يبروسيو ماشي tout le temps، ماشي كل ما ياكلوا يبروسيو. comme on le voit، كما رانا نشوفوا، les caries dentaires sont un problème de santé grave. هو مشكل صحي كبير. تسوس الأسنان مشكل صحي كبير. il doit être combattu، لازم نحاربوه. sérieusement، بجدية، نحاربوه بجدية. en se brossant les dents quotidiennement، لازم نبروسيو les dents يوميا. quotidiennement معناتها يوميا. Texte adapté du manuel scolaire de première année 1 page 26. هذا تاع الكتاب، من الكتاب هذا التكست راح نديروا عليه أسئلة تاع الفرد. نبداو على بركة الله. عندنا نروحوا نبداو في الأسئلة هنايا. compréhension de l'écrit، عليه 13 نقطة. هذه نفهموا النص، فهم النص، يعطيكم أسئلة عن النص، عليها 13 نقطة. نبداو. 1. Choisis la bonne réponse. الإجابة المليحة خيروها. Ce texte est de type explicatif. explicatif معناتها تفسيري، شرحي، يشرح، تفسيري. B. narratif، وصفي. C. informatif هو اللي يمد لكم كي دون دي انفورماسيون، كيما احنا بالعربية نقولوا خبري، يمد لكم أخبار، خبري. هنا النص، شوفوا كي يكونوا النصوص تاع النظافه، تاع غسل الايدي، بروساج دي دون، هادو كاع يتك اكسبليكاتيف شغل يفسر لكم، يفهمكم واش لازم، تفسيري اكسبليكاتيف.
ce texte ثانيا B هذه normalement A B normalement عندنا زوج أولا A أولا B. Ce texte parle des microbes راه يهضر على الميكروبات. du brossage des dents على تفريش الأسنان. C de lavage des mains غسل الأيدي راه يهضر على le brossage des dents. هذا هو. ثانيا deuxièmement réponds par vrai ou faux. A. Le brossage des dents se fait une fois par jour. نديروه مرة في اليوم. هل تفريش الأسنان نديروه مرة في اليوم؟ هذا خطأ faux. B. Le brossage des dents est important pour avoir une belle dentition. هل تفريش الأسنان ضروري باش تكون عندنا أسنان جميلة؟ هذا صحيح. Les aliments sucrés provoquent la carie dentaire. المأكولات الأغذية السكرية دير لنا تسوس الأسنان. هذا صحيح. نزيدو هنايا troisièmement واش قالكم transforme les verbes en noms à l'aide des suffixes. حولوا لي هذه الأفعال لأسماء بمساعدة لي suffixes اللي هي a g e em ent. عندكم نيتوايي. واش تولي لنا نيتوايي؟ تولي نيتواياج. راني درتها بالاحمر نيتواياج. نحو الاو ار ونديرو ا جي او. هذا هو لو سوفيكس ا جي او. شارجي تولي شارجمون. شارجمون نزيد لها او ام. حولنا الفعل الى اسم نزيد لها او ام او ان تي. شارجمون. Quatrièmement, à qui renvoient les pronoms personnels soulignés dans le texte. il, elle. نبداو. شوفوا هاو النص درت لكم السطر اللي فيه ال مسطره. قال لك لمن تعود على من تعود هذا الإيل هذه. هذا الإيل هي اللي نعيطوا لها لو برونون بيرسونيل. قال لكم le brossage des dents est l'une des règles d'hygiène. Il doit être effectué 2 fois par jour. 2 à 3 fois par jour. شوفوا il تعود على le brossage des dents. au lieu نعاودوا الكلمة هذه le brossage des dents ما حبينا على لو بروساج وما حبيناش نعاودوها درنا في بلاصتها دونك لو بروساج دي دون. حنا شوفوا لو كان ما كتبناش نقدروا نقولوا لو بروساج دي دون اي لون دي ريغل ديجين ومن بعد ما نديروش نديروا لو بروساج دي دون doit être effectué 2 à 3 fois par jour. صحيحه بصح فيها اعاده شغل. نزيدوا الجمله الثانيه اللي فيها مسطره. هذه من النص ديتها من النص. اي دافوار اون الين فريش هذه لا اون ايفي لا كاري دونتير. شوفوا منين تبدا النقطه. لا كاري فاسيله. لا كاري دونتير est une infection des tissus de la dent. La carie dentaire est une infection des tissus de la dent. شوفوا التسوس تاع الاسنان السوسه هذيك اللي في الاسنان هي انفيكسيون هي تقرح في الغيش في التيسو تاع الاسنان تاع لا دون في الاسنان. الي صافي عاودنا هضرنا على لا كاري هذيك السوسه. الي لا كاري دونتير باش نعاود نقول لا كاري دونتير كذا وكذا درت في بلاصتها ال تعود على لا كاري دونتير. Cinquième question, transforme la phrase suivante à la forme négative. La phrase هذه اللي هي il est important de se brosser les dents نرجعوها à la forme négative. كيفاش تولي؟ il n'est pas important de se brosser les dents. n'est pas. شوفوا le verbe هو est هذاك اللي هو verbe être. نديرو قبلو ne بصح حنا كوم عندنا الفوايل هذاك نديرو ان apostrophe ومن بعد نزيدو موراها pas. Sixième question, mis les verbes entre parenthèses présents de l'indicatif. Je essuyais mes mains avec une serviette. Essuyer, c'est un verbe de premier groupe. في je نديرو له الاو نورمالمون نحو الاو ار نحو غير الار تولي او. جيسوي بصح كوم كاين الايغريك لازم الايغريك نبدلوه بالاي تولي جيسوي مي مان افيك اون سيرفييت وندير جي ابوستروف باسكو على جا لو فايل هذا الاو. Deuxième phrase, nous protéger nos dents des caries dentaires.
كيفاش تولي بروتيجي ندير لها او ان اس كيما تعرفوا نو تولي او ان اس في الفيرب دو بروميي جروب بصح الاو لازم يبقى على بالكم علاه تولي نو بروتيجون نو دون دي كاري دونتير باسكو لو كان نحي الاو هذاك اللي قدام الجي تولي بروتيغون كي يكون الجي كيما مونجي بروتيجي هذو كاع يتي الاو هذاك يبقى ونزيد او ان اس باش ما توليش بروتيغون تولي تبقى بروتيجون دون دي كاري دونتير هذه هي. هنا نروحوا لا برودكسيون écrite. La production écrite واش تقول التعبير الكتابي هذا c'est la journée mondiale de la propreté et de l'alimentation. اليوم العالمي للنظافة والتغذية l'alimentation. واش عندنا rédiger un texte de 4 à 5 lignes نديروا له نص فيه 4 إلى 5 أسطر pour expliquer à tes camarades comment se laver les mains correctement باش تفهم أصدقائك كيفاش يكون غسل الأيدي بطريقة صحيحة. utilise la boîte à outils suivante واستعمل هذو اللي راهم في الجدول الكلمات هذو اللي راهم في الجدول. شوفوا دوك أنا درت لكم موضوع ماشي لازم تستعملهم كاع الكلمات هذو ماشي لازم تستعمل مجموعة منهم وخلاص. هذه هي شوفوا مديلكم ميكروب لي مان سافون روبيني مالادي بوم بوانيي سيرفيت وهنا في الدوزيام كولون واش كاين سو لافي رانسي مويي فروتي اسوي هذو لي فيرب إليميني والاخرى قالك يوتيليزي لو جو وسي ما تريبيتيش ما تعاودش الكلمات بزاف ما تعاودش الجمل بزاف. نروحوا نديروا انا درت لكم هذا النص هذا التعبير وشوفوا نتوما chaque jour avant de manger il faut se laver les mains c'est un geste essentiel de l'hygiène corporelle et pour se laver les mains correctement d'abord on mouille les mains avec de l'eau propre puis on les frotte avec du savon ensuite on nettoie les ongles enfin on se rince les mains et on les sèche. هذا هو في 5 سطور هذا هو تقدروا ديروا كما هذا. شوفوا هنا ديروا ما تنساوش ديروا لي بوين لي فيرغول الا كانوا بوين انتيروغاسيون اكسكلاماسيون هذو كاع ما تنساوهمش داكور ومام هذو ما انسويت دابور بوي هذو ثاني اونفان فين مع الاخر اونفان هذو ثاني ما تنساوهمش. ان شاء الله تكونوا فهمتوا ونشكركم على المتابعه.